جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی دوستو، جیڑی اج نی ویڈیو ہے، اے ویڈیو بہت ہی مزے دی ہونی آلی ہے، کیونکہ اس موجود ساں زمان چوک وچ۔ اتھا اج نیزہ بازی نا پروگرام ہے، اس نی اساں کوریج کرنی ہے۔ ساڑے سبسکرائبر ہے انگلینڈ تو، انہاں اساں کی ریکویسٹ کیتی سی کہ اس پروگرام نی لازمی کوریج کرنی ہے۔ باقی اگر مزید تساں ویڈیو فل تکنی ہے، تے ویڈیو سٹارٹ کرنے تو پہلے جنہاں بھین بھراواں چینل کی سبسکرائب نہیں کیتا ہوا، او لازمی سبسکرائب کری کنو اور نال ہی گھنٹی نے بٹن پریس کری کنو۔ پچھے تساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا ہوسی کہ کافی دور تو عوام آئی ہوئی، آزاد کشمیر نے مختلف علاقے تو عوام آئی ہوئی اور پاکستان تو بھی کافی زیادہ عوام اتھے آئی ہوئی ہے۔ ٹھیکیدار صاحب دے مہمان، پہلا جوڑا باہر ممتاز حسین سپرا۔ چوہدری محمد رضوان۔ دو دو نمبر، دو دو نمبر جی۔ کل اچھی کامیابی، بولے 500 روپیہ حوصلہ افزائی۔ چار چار نمبر، کلب مکمل جی۔ لال پربانہ، مہر لال پربانہ، تیمور خان فتیانہ، ہک کلب تو بعد نمبر ہے، مہر ظفر پربانہ سے۔ بھائی واٹر ٹینک والے ٹریک نمبر 2 تے آ جاؤ۔ واٹر ٹینک، چھڑکو والی ٹینک، سٹیج نمبر 2 دے سامنے لے آؤ۔ سیکٹر کلب راجہ خلیل احمد بروٹیاں، راجہ وحید، راجہ علی مشتاق، راجہ راشد، راجہ حسن طلحہ، راجہ ملک ثاقب۔ شاباش، چار چار نمبر، پیئر نمبر 2، چوہدری ناظم بابا پہاڑ۔ جی، چوہدری ناظم بابا پہاڑ، بابا عرفان جابر شاہ۔ چار چار نمبر۔ اگے وقفہ جی۔ بھائی سوار سبان ٹھیک، موسم تو فائدہ اٹھاؤ۔ سید اسرار حسین شاہ صاحب خوش ہیں۔ اپنے گھوڑے بادل دے اچھے جوڑے تے 500 روپیہ سجائی۔ شکریہ جناب راجہ امر علی شان کیانی ایڈووکیٹ میرپور سٹی۔ راجہ عارف خان بروٹیاں ہال یو کے، پنج پیر کلب دی کامیابی، پنج پیر بادشاہ کلب۔ مہر ظفر سلمان چار نمبر، مہر جابر حسین شاہ سے بہت بہت مبارکباد۔ بھائی جان، پیچھے کرو نا۔ شاباش، چار چار نمبر۔ کشمیر لائن پال نے دبار کلب۔ عالمین جاوید۔ ڈبل شو۔ جی۔ سیف جلالی۔ فخر کوٹ۔ ٹھیک ہے۔ یہ راجہ طاہر خان ایڈووکیٹ، راجہ محسن اللہ۔ شاباش۔ جی، راجہ رضوان اعظم خان، گھوڑا انتخاب۔ راجہ رضوان اعظم خان۔ جی، راجہ رضوان اعظم۔ جی، مس کے۔ اگے وقفہ ہے۔ ہاں، چار چار نمبر۔ جی، رائے وسیم سلطان کھرل، گھوڑا فخر عیسیٰ، مہر سجاول خان کھرل، مہر سجاول خان پروانہ۔ علی حیدر لجپال نے کمال کرا میرپور سٹی۔ راجہ عمر نشان کیانی ایڈووکیٹ سے اپنے کلب نو لیڈ کردے ہو، سر ویلکم۔ جی، جوڑے دے چار چار نمبر، سید احمد ملک رحمان مولانا پتھر، باقی چوہدری الیاس، چوہدری عمران نمبردار۔ ہاں۔ پہلے دے چار۔ جی، چوہدری محسن رحمان سے طرف محمدی لہری دے مبارک۔ پورے جناب کو شہزاد 500 روپیہ سجائی۔ اے چار چار نمبر۔ جی، راجہ اسد۔ بانی و سرپرست اعلیٰ کلب راجہ محمد افضل خان پنیام چک سواری، پریزیڈنٹ کلب چوہدری حبیب شیخ پنیام چک سواری، منتظم اعلیٰ راجہ جنید کیانی چک سواری، چیف ایگزیکٹو راجہ حسنین کیانی، چیئرمین راجہ سہیل کیانی، راجہ کامر خان کیانی، جی محمد ادریس عباسی، راجہ کامران خان، راجہ فیصل خان سیکرٹری کلب، چیف سیکرٹری طلعت پرویز، راجہ عثمان۔ ریت آیا، آ گیا ریت۔ چار ہم تھلے کھلو، بچہ ہے، کوئی گل نہیں۔ ہیں؟ جیہڑا تیری خوشی دے مسے کڑی گوڑا پچھڑ دیو۔ جے کچھ آسان نہ کر، او بیڑی ڈوبی۔ چلو۔ بھائی جان کیانی۔ سارے سنگر مخلص ہیں جی۔ ترے کلباں تو بعد چھڑکاؤ جی۔ نہیں، کیانی سمجھ تو جا رہے۔ ملک کی گھوڑے جناب راجہ بابر اقبال برطانیہ، راجہ زیارت خان۔ شاباش، شاباش۔ 4، 4 نمبر۔ راجہ عمر نشان کیانی ایڈووکیٹ، مالک شرف خان بھجوانا۔ اے 4، 4 نمبر۔ کلام مکمل۔ یہ کلام نمبر 3۔ اچھا، سمجھ بولا۔ بہت خوب ہے۔ سرفراز اعلیٰ راجہ شاہد محمود خان آف کھترا، سینسا ہال یو کے، محترم اعلیٰ راجہ مظہر اقبال، چیف کوآرڈینیٹر راجہ ساجد حسین کھترا ہال یو کے، جنرل سیکرٹری راجہ فیصل جاوید، چیف ایڈوائزر خان مرحوم، راجہ عبدالقیوم خان چیئرمین کلب، وائس چیئرمین راجہ بلال خان مرحوم، بلال خان بلوچ، ضلع جھنگ، گھوڑا ڈائمنڈ جٹاں دا۔ چوہدری مناظر علی رانجھا، نین رانجھا، ضلع منڈی بہاؤالدین۔ ماشاءاللہ، گھوڑا عشق معشوق، سردار امتیاز خان بلوچ جھنگ، چوہدری مناظر علی رانجھا صاحب دا پیئر، دوسرے دے 4 نمبر جی۔ امتیاز دے 4 نمبر، چوہدری سنی خان رانجھا، نین رانجھا، گھوڑا جگ جیت، شبریز اقبال بھٹی، نین رانجھا۔ آیا ماڑی اللہ، اگا تک اگا ہوئی ہو، ہوئی ہو، اگا تک ہوئے۔ شابا مانی۔ راجہ کامران خیری سلوٹ، کامران خیری سلوٹ، راجہ ذوالقرنین۔ 4، 4۔ یہ عرفان مشتاق، راجہ وقار خیرلی۔ ہر گھنٹے کل کھاری میلہ ہے، پرسوں منڈی میلہ ہے۔ 4 نمبر عرفان مشتاق۔